بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين وصلى الله وسلم على عبده ورسوله محمد خاتم الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين يقول الله سبحانه وتعالى إن الصلاة كانت على المؤمنين كتابا موقوتا وقال صلى الله عليه وسلم لما سئل أصحابه رضوان الله عليهم أي الأعمال أفضل قال الصلاة لوقتها وبر الوالدين الحمد لله رب كن شكورا دلاتم وقدوا سبحانه وتعالى itwal barsisatir jurra kitab nituminin alfiqhul muyassar fi dhawil kitabi wa sunna abang kitab kambar resine sheikh salih ibni abdul aziz al sheikh kitab kantumin arata maddan nutim kuhusu wakati dulata dulat nishani saladia ظهرا عصرا مغربا عيشا دولات كان اكما امر شوا غديون سبحانه وتعالى قران كسنوت كن نهيميز قام بقولا قدرات نوتيا وقاتي ساتين دولين نور رفدين وغديون سبحانه وتعالى سوره النساء ايه دي بسدي ونن يد إن الصلاة كانت على المؤمنين كتابا موقوتا حقيقة دلات شنان اسن دلتن كن وقدون سبحانه وتعالى غرم مؤمنا جكومو ساكن إركاي حوكات معلوم واندلت إتكننا مؤمنا كل متوم صلى الله عليه وسلم مصحابا قيتك mutume sallallahu alaihi wasallam gafete amar lilla chollum kaba burum kaba ajir gudyo kab amal kam yenan amal dursa kalilla chollya kalilla fadla gudyo kab kalilla ajir kab abdulas wakati satin dulilno iskanta kama chollya hit jebite gafet mal dulas wakati satin dulilten kantir chollya kantir fadla kab كايتان كمينان بر الوالدين ابوتي تنتلمان دن سيد ميداساتيا وبلكيا واجب نم مؤمنا كل سن دولاتا مرين دولات فهامنن دولات سواكاتي ستن دولتين اكما تولي اذرون دولاتا كتك الشريعة اذر لما توي وندن ديتي دولات دولنو دبسيرو كورتو tadursa dedis binadamu gafi akum atetit diko ufdete wakatin durata siradulet siradabarte malatin kabetet sadekat kabeson miskiti turtate dulakum wajibo firabasit udrun lamme sanen hirriba binadamu hirribni lubutike tiketia malatin rafte دولات سيرادبريت مالات ريباكاتيت دولات كونيت وتالتي دوليت أمو أذرون ديبين تدنديتي نم إسلام وخواق أميني كمتومي صلى الله عليه وسلم أميني دولات لكس هنجرتو أقنو خدوا دي قوسو أباري دولاتا مالدرسا والبرسيسين أبان دولات لكس نم كفير ياتين دولات كن لزيمة وكاتيسة دولتين نور رفدين سيو كامبا نو دولات هندو لنا أمو تايمو تين إلا للن تنوفين دولين إشين تنبا كوسا تنجيني قولي داو تا آدي منين نانتي تي قولي قد براكاتي ديدا أفضالين أسيرين هان دبرو أفضالي دهورين هان دبرو أفضالين إيشن هان دبرتو paka golli ken kelefe te golli tir dula samani kaba atin dulat kun lakifte atin dambi darget
ama shughuli bi yoyote dunia, ama gas uraibua ta istarete etikasteta, uraibuten te fanjirta, uraibutan ishitir samanikaba, dulat ishan, ishan kasambatu ete, adim lagete, hakim lagete, at uraibutetin dan deleta. Ishan paka saladia ete, miskiti tijema dabdet, ishintunen, hakika boch islam muamalin ishita midaset, dambi erget. Kwasababu, udruna konuzubene udrula matuyo, tadursa, delisa, talamesanen, hirret, woishilamantan hitin, wun udruanam adim nago, kawakati dulatan ishet, inin shugulibi dunia harun hinjirtu. Kwaifo, wajib dulatan, isa wakati isatin duletent nuti muhimu. Wahadhihi almawaqitu alaslu fiha na wakati aslia tamtume sallallahu alayhi wa sallam nutikai hadithi sakasodes hadithu ibn Umar radiyallahu anhu hadithi Abdullah ibn Umar inni nutime radi wa kudiyuan subhanahu wa ta'ala sahaba kanditu Abdullah ibn Umar anna nabiyya sallallahu alayhi wa sallam Mutume sallallahu alayhi wa sallam wani nuyed waqtu dhuhri idha zalati shamsu wa kana dhillu rajuli katulihi ma lam yahdhuri al-asra wa katin dhuhra mal'adun jiddu gete amminne nam dulatako malin ijjetet gandiddun isa dherin isa kiyasi isa get paka wakati asiran taka hishenin dhuhrin wakati sa wakati suni wa hivu atin adu ila ledi wa adun barish mal biftun bate paka adun jiddu luftet wakati saja dakika afurtasha wa murtasha ni paka satul wa shim bari tanget wa atin sahin ka batin gandidu tente ila ledi wa gandidu tente kiasi rerin keti hakika kwamba wakati duhuran ha ishente amine masune wakati asiran hishene baridi malkan wajib dulata dulat dhuhurakun sitia ufir rabasit firin wa waqtu al-asri ma lam tasfarra shamsu wa waqtu al-gharb wa waqtu salati al-maghribi ma lam yaghib ash-shafaq ma lam yaghib ash-shafaq wa waqtu al-asri ma lam tasfarra shamsu wa katin asira ishiya adun taka rangi manjano wa hitin malkana sinyeden yani wo adun ijemte taka karibu dia hingein malatin karibu dia getet ha makribi diate malsun asirin hakasabe amu ishiya taka makribi ishenin malsa kurini wakatin asiran wakatitan waqtu salati almaghribi ma lam yaghib ash-shafaqi ma lam yaghib ash-shafaqu mal taka dumes diman adun ishenin adun ishent malkana waqtu salati al-ishai waqati dulati isha ila nisf al-layl al-awsati mpaka halkan jiddu malkan kasabati waqtu salati subhi waqati dulati salat yani min tulu'i al-fajr waqati salatin dalitu ma lam tatlu'i ash-shamsu mpaka biftun himbein baritana فصلاة الظهر يبدأ وقتها بزوال الشمس أي ميلها عن كبد السماء إلى جهة المغرب وقت دلات ظهورا نكون رفور والبرسي فن مل أدن جدو سماتنا جيت غاز كان كغاندي دون تنتي كياسي ليرين كيتي جيتو ويمتد وقتها إلى أن يصير ظل كل شيء مثله في الطول مل سونن مل غاندي دون تنتي ليرتي ديري مال كيتي جيتو ويستحب تعجيلها في أول وقتها دهور كانن وقاتي سن باكا كاريبو أسيرا كساباتي أمو چولمت كانم دواجب كان أفر باسو إسا وقاتي درساتا دهور إشين مال كان أفر باسيت سير رفرين مال كانن مال أفر باسين ددو أتن قصد لزيما آدم لغيتا حاكم دا ديتا عبان سيهوب سيسي سيوام آدم لازم هو تادين دعيته وان تقطعه تكاد وان الدنيا تنشغلك كتنجرتو وان تقطعه تكاد هجته تنشغلك كتنجرتو وقت وان تقطعه تكاد استريته تنشغلك كتنجرتو مالسون وان سير رفيرين
मला आता आधी सुन्ना घेत आहेत, शोल दुनिया केती काय स्तर येते ती काउन ते कुल्लीशी ही ते मिम वाकात खजेला ती सी रफेरेनी न वकाती अम तनातून वकाती वन आदिमन आदिमन साउथ इन आदिम भैया हम तो गे दुदद्दो कसा वन बेवश्वर भैया सुभाना हुआ ताला दंदे आदिम दुहुरा अमा आसिरा नगेता डबे इतु ताला थी डबे तरीफे नो डबीने हिंजिर तू वो हम मेरे नम चलात सिलोर लग कैसे वाईवो वकातिन दुहुरन वकाति सुनी हस्वा गोतोक चलात गाफी गर सहेमु लेफ्टिन दकाश चला मल होड अदवन लीला गुद्दते गाफी कतिका वकाति सुनी सुशिया वकाति का सांबीन दिको बरे संगुसा दबर सेनु निजिरती अमु सुनने वो नथिंच काफेत आदि मुंच काफेता हाके मुंच काफेता वो आदि मेनी हाके मेन शुगुल योयो थे अदन देते शुगुल ली भी अंतिरे तू नहीं जिरतो बरे आतिन वो होट अदवान मल दबर थे अदगाफी दिको नम आदिन आदिन दुदुला सुन दिको ओली सुन حديث متوم يا صلى الله عليه وسلم شمن شنو يد إذا اشتد الحر فأبردوا بالصلاة فإن شدة الحر من فيه جهنم و جوتن لله اللفتات فأبردوا بالصلاة ديكو كبن إيغا مل لفتن كبنوتات ملكا إبادة دهوركون آدم أمو وقاتن كسائن بيني فإن شدة الحر من فيه جهنم وسباب جوتن قديونسون سهيمو هود إبت جهنمي وصلاة العصر دولا داسيراتي يبدأ وقتها من نهاية وقت الظهر وقات عصر إذاب وقات ظهر كسابو أي من سيرورة ظل كل شيء مثله ملغاسن برو من جيبه كل غر برواجيس وينتهي بغروب الشمس وقات عصران فاكا دي أدوى قريبو دي أدوى بريثانت مشوستي عند آخر الاسفرار مل أدون رانجي منجاون ودفتون بريثانت أسرين كسابا ويسن تعجيلها في أول الوقت أمو سنة مل وقاتين أسرى إداب دي إشين كأتين للب آدم دا جيتين ستيا حريفة تي وقاتي دور ساسون در جيتين چوليا وسبب وقاتي أجر كب وقاتي دور ساسوني أمين وقاتي آدم يو حاكم دقيتو مات كتيكا دولاتا مهم وان جما دولنو اتا عجر قديو قب دي قايفو مل آدم دقيتي حاكم تنتا سيتيا وان يو يوتي شغولا كلي لكيفتي جما مسكيتيا لرقيتي مهم وان وهي الصلاة الوسطى دولات أسيران دولات جدوا نتين يريني التي نص الله عليها في قوله تعالى أقوى قدون سبحانه وتعالى دي بدشيد نتيجه نوتي مي كتيكا قرآن كسكاس حافظوا على الصلوات والصلاة الوسطى وقوموا لله قانتين حافظوا على الصلوات دولات كان كل ساتسا دولات كان وقدون سبحانه وتعالى وتكاوني نويد صلوا على الصلوات نويدن دولت دا دولات شنان كان لا تسا تكمان وكاتي سكبا وكاتي اتسوا من سن ستيات وكاتي سن إلت مغركن كاتي إلت أنت كل شيء صاف آدم تكافن نقول جرجرا وآتين أجيت مكسون تساتين آتين وكاتي آدم من سن آدم سنت فايفو واقدي ما ير حافظوا على الصلوات دولا شنا كان تساب والصلاة الوسطى حصوا دولا جدوا إسكان تسا وقوموا لله قانتين أمين مال سين جتني دولتين صدى ربي سبحانه وتعالى قد فدا صدى دولتا تربي صدى تما ويجو آياتون أكما دي بتشيد كيت دولا شناكم وتكبت مكا دوت ما يه دولا أسيرا كسباسي تي مكا دوت اتم جيبنا سورة لميسا توا قد يون سبحانه وتعالى بوس سورة العصر ينهمين سورة منف عصر ينهمين وقاتي أسيراتين وقد يون سبحانه وتعالى إذا بإن سورة بوس ما يد والعصر يد مكا أسيرات داردا ويفو وقدون سبحانه وتعالى ودن ديك سباسي فاكا ونسون دارد ومسون قدين كبا ومسون درجة قدين كبا ومسون ألفين كبا ويفو وقدون سبحانه وتعالى وكاتي أسيرات دارد ما يد والعصر وكاتي أسيرات داردا
inna al-insana lafi khusrin, hakika bosh rabbiyan hasara kas jira, illa alladhina amanu wa amilu salihati, illa dagwa gudyo subhanahu wa ta'ala aminte dulatkan jaman dulite dumat asirati dulat duhurati kasalat diyati kaisha kulli jaman dulit illa alladhina amanu wa amilu salihati marishi wa aminte dulat jaman dulite rawat wa amilu salihati dan sadibi ishintulfit katika ibadah shia illa alladhina amanu wa amilu salihati wa tawasaw bilhaqi dibeda hayu wadda dubbicho lef dubbi haqiyat wa tawasaw bisabri aminne ibadatan subra mida marishi mida sati se mida sitin subra ferini dibeda subra wa tima hoivo wa gudyun sura muzima wakati asiratin buse aminne ayadi bikas nu damete manu yet suratul baqara kas ayadi blama sudu masaddeti hafidhu ala salawati wa salatil wusta وقوموا لله قانتين دولات كانتسا حسوا دولات عسرا وقوموا لله قانتين وقدو سبحانه وتعالى حق أنين يكيفوا أكس إجدا دولدا في وقد أمر النبي صلى الله عليه وسلم متوم صلى الله عليه وسلم إنن أمر نوت كان بالمحافظة عليها دولات عسرا كانتكسا فقال من فاتته صلاة العصر فَكَأَنَّمَا وُتِرَ أَهْلَهُ وَمَالَهُ أَبَّا دُلَاتْ أَسِرًا دَبَيْتْ أَكْنَمْ وَرِّسَتِي فَكَرِّسَ دَبَيْتِي فَهِفُ دُلَاتْ أَسِرًا دُلَاتُكْ كَدِبَدِي أُلْفَيْنَافْ قُدِّنْ قَبُو فَهِفُ نُتِيَا دُلَاتْ أَسِرًا لِلَّذِي بَنَّتِي فَنْ دُلَاتْ شَرَانْ كُنِنَتِي سِنَي كَأَسِرَ زَيْرِي جَبَيْسِنْ وَسَبَابُ مَنْ وَكَاتِي مَلَيْكَمْ وَقُدِّيوَ سُبْحَانَهُ وَتَعَالَى ishin samara bute tuni nen samaya bet wakati asirati wakati salatiyat hatta wati ilati quran kas bada wakati asirati narit wa qudiyun subhanahu wa ta'ala wakati lamme sayta indarit nen ta salatiyati wal fajri qamba an salati andarida wa layalin ashrin yubutu kudem tatul hijja tanan narida waivo wakati dulata tadaretenun salatiyaf asir ko sababu barilamatan ملائكن جدي ملائكن يابتي تا اغود لماني نوتتيت وقال ايضا متوم صلى الله عليه وسلم حديث كذبي سوني نويت من ترك العصر فقد حبط عمله ابد لا تسر لكس حقيقه عمل اسن حهماتي ويجو دولا سارا دي دولا توكا اتين دي بيت اوفچون غوزي اوفو بيدين كومبا وادي بيت سلا عصر جماعه تلتيت حقيقه عمل كن كچول ليا وات اندي بيت دولا عصر رب دين حقيقه اتي عمل كن كده صحيحين ولينغمانا حديث متوم صلى الله عليه وسلم ان نو تيمتم وقت الصلاه المغرب من غروب الشمس الى مغيب الشفق وقت مغربا ملاد اشينتو امباكا دومس ديمان كون بلو وقتتنا شفق الاحمر لقوله وقت صلاه المغرب ما لم يغيب الشفق وقت حديث لقوله صلى الله عليه وسلم حديث متوم صلى الله عليه وسلم ونوي وقت صلاه المغرب وقت دولاد مغربا ما لم يغيب الشفق وقت ات دوم ات دومس ديمن همبلين وقت مغربا ملسوني ودومس ديمن سمبلت اندابن دولاد ايشان ملسون ويسن تعجيلها في اول وقتها ايشان ستيا حركه ميداسته وكاتي درسا كادن ايشنت دومس ديمسون ايجت ستيا مال كانوا في الرباسيتي چليا لقوله صلى الله عليه وسلم حديث متوم صلى الله عليه وسلم لا تزال امتي بخير امتي تنتي خيرك ديرين هلا كيفتو ما لم يؤخر المغرب ايتشنتك مغرب ديبتم ايه هندولتين حتى تشتبك النجوم امباكا ارجين كسيات ملسون ديكو هاشلي ويته الا ليله المزدلفه اسبقوا موغيا حلقا مزدلفه للمحرم بالحج ابا عباده حج كسر فيؤخر تاخيرها حتى يسلم على العشاء جم متاخر غيا انما عباده حج كجر غافش مزدلفه انما حج غيا كان دولاد مغربا فك عشاء ودنتي وقت عشاء دولتي اما صلاه العشاء اما دولات عشاء فيبدا وقتها من مغيب الشفق الاحمر الى نصف الليل وقت عشاء
mal duumes diiman idaabe isheene kaadun isheente raawot duumes diiman iyo magriban isheene mal in isheene raawot wakatin ishaha idaabde kwanzia saa toko dakika 45 mpaka halkan jidua liqaulihi sallallahu alayhi wasallam hadithi mtume sallallahu alayhi wasallam waktu salati lishai ila nisfi lleili lausati wakati dulat isha mpaka halkan jidua wayustaghabuha taakhiruha ila akhiri lwakti lmukhtari dulat ishan ak dulat kunimu nutia dibenne gadaasine halkan dheerafenne dulennit nuti colleya ammosune nam qofa duletin fedhenu aadimnin hadiko gadaaseni saa sadi saa afur saa lama afan malkan aadimeni malkan innaman jamaa duleta siupanba ha celewesiisenu ennan atin sababu dargete istaretente bidafeta aadim gulufindein ishintun makosa toko waktu salati lfajri wakati dulat salati faraji dulat salati waktu salati lfajri wakati dulat salatia min tului lfajri wakati salati daletu athani amine wakati aadim lammesa ila tului lshamsi faka biftun batu wayustahabu taajiluha ila tahaquqi tului lfajri amine haraka midasati mpaka biftun sitimbein baritan ishia baritan dulet sirra fedini hadhihi hiya alawqatu ishintun kulli ishia wakati shirian nutikete dulat kenshanan ufirra basin wakati tanurra fedini fayajibu ala almuslimina wun wajiba garnam islamu wa kulli attaqayyudu bidhalika ishitan kabinnu ishitan fulinnu ishitan nutichollea walmuhafadati alaiha fi waktiha dulat shanan kanne wakati satin tisati وتقو تاخيرها دولات كان دي بن ما يدلن نتي مكوسا لان الله حقيقه وقدو سبحانه وتعالى توعد الذين يؤخرونها حقيقه ها عذاب خالي هيمي في دغدبت دولات اشيا مل وقاتي ستين دلن دي بت ما يدلت وقاتي شلكس فقال تعالى وقدو ون نيل فويل للمصلين هل غمن تا انما دلتودي انما دولتكم انما دولاتكم دولتو الذين هم عن صلاتهم ساهون دك دولات اشياء وقاتين هندولنه دولات اشياء دي بتما يان دوته كف دولت حقيقه انما كن ها هللا غم درجته وقال تعالى وقدون ايات بكسونن يو سوره مريم فخلف من بعدهم خلف دك توكي بعد نبي افا كي بوتن تو ما يدفته ما يمرشن دفته ما ميراسد اضاء الصلاه دولاتكم بلسيته يعني دولات كم وقاتي ساتين دولتو إشين أكم فيت ياتي دولتي واتبعو شهواتي ما تمنيو نفسي شيا إشي تنفان باتي استري نفسي شيا تا فيديو تا مرو استري ورأيبو تفوتي تفوتي إشي تنفان داتي فسوف يلقون غيا إنما كن قويتو قوية مشوا لفته غي وانجا قديو إبت جهنمي قوية كان لفته إبت كان تيمات يجرتي بجهنم كان ميوبلك يا بريت الله وفر الى الله وسبابه انما كن هندلت امو دولات وقاتي ستين هندلتني دفي بجهنم تيم وايف دولات كان ايشان وقاتي ستين دولني وقاتي سان ادمي جرا ستي ادم ودغيت وندي بي هملا فتني دولات كانت وتاتيت چله واداء الصلوات في اوقاتها دولات كان وقاتي ستين دولنن من احب الاعمال الى الله أمل للغر وقدو سبحانه وتعالى وننجيلته وأفضلها نأمن لله أبوركب فقد سئل النبي صلى الله عليه وسلم متوم صلى الله عليه وسلم قويته قافته مصحابا أي العمل أحب إلى الله عمل كميك للغر وقدو سبحانه وتعالى ونن لله جيلت قال الصلاة على وقتها ملكا ونن يرين نمدلات وقاتي ستندلته وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم